او نه. سلام عزیزا، خسته نباشید، وقتی همگی شیم بخیر. امیدوارم که جور صحتمند سر حال باشید. خوش آمدید در امروز نو ویدیو ازمو. عزیزا، ما امروز قصد دارم سر آرزو جان یک کمره مخفی برم که آرزو را در خانه که استه او همیشه زیاد شوخیلر خوش داره. دیگه دوم دیگه او آردوش قد فرزانه دو دفعه سر از ما کمره مخفی رفتد. یک دفعه مار را آوردد، یعنی اینجا شد قلبم را استاد کرد. یک دفعه دیگه هم کالاهایم را تیت تیت کدد. دیگه ما چند روز فکر فکر که ما پور خو، فرزانه خو مریضه، بله ازو نمی‌تونم، تا دیگه بله آرزو گفتم چی رقم پور خو از ای آرزو بگیرم تا فرزانه هم خوب موشه. باز انشالله در آینده های نزدیک یا دور باز بله ازو یک کمره مخفی مورم. دیگه امروز اول باش بله آرزو کمره مخفی برم که آرزو ر شمو سیل کین که از خو چی رقم عکس العمل نشان میدیه نمیدیه، مار بیاب مونه ننه، چیز کار مونه ننه. دیگه آرزو که استه ده غول اولی ر جارو نه، ما ده خانه ایم. باز یالی گفتم که ده سر بام برم، از بلی سر شی آوشی بکنم. شما تا پایان ویدیو قد از ما باشید، سیل کین که ما چیز کار مونم ننم، آرزو ر سیل کین که چیز کارا مونه ننه. آرزو ر انزی پشت شیشه یک دفعه نشان میدیم که او اونجی چیز مونه، غول اولی ر جارو نه درو. باش عزیزا، اینجی سیل کین. او نه. دیگه چیز، منتظر باشید، ما سر بام برم که آرزو چیز کار مونه ننه. آرزو ده وقت خانه جارو توری دم نمیشنوه، قد خو یا زمزمه یا گوشکیار می‌زنه. دیگه در چارم پیش کدم. دیگه شمو سیل کده برید ویدیو رو، ما مورم سر بام، باید که بریم. عزیزا، اینه ما خپ خپ طرف که آرزو نشنوه. امیدوارم که شما توریم را بشنوید. اینی آوا ر آوردم. البته یار ما گسبا آرزو رفت پشت نان، یار ما گسبا در ذهن ما آمدک، ایل پور کدد مردد اونجا اشتدم. اینال آرزو که استه در جارو نه، کشکش جاروی شما امی شمو سیل کید که ما اول چیز کار نم، او چیز کار نه. بیا، بیا، بیا. کی هستی؟ کی هستی تو؟ خب دوستا، اعصاب آرزو خراب شد. سیل کن طرف طرف شی. کیه؟ چرا می‌خندی؟ جیغ جور نکو. بلیم نای آدم دم نز همسایه. چرا خنک شدی؟ خیر، خنک شنی. برو خنک شنی. اصلاً نخواستم که این خنکی را. کمره مخفی، چادر خو صحیح سر کن. برو. کمره مخفی. کمره مخفی چی؟ کمره اونه. برو جمع کن، کمره من ریخته. جمع کن. ما اصلاً نخواستم این کمره. بیخی سیما. پاشو، ریشخند کدی، به خدا قبل کمره من ریخته. ترس چی نکن، کمره مخفیه. چرا این کمره مخفیه؟ نه، همسایه بگه یا جمع کن. خیلی بدی، چرا ریشخندی؟ او بسیار. نخواستم. کمره مخفی تو نخواستم. جیغ جور نکن. بیا ما تر یک دانه مایک بدیم. ندی مایک. کمره او بچه. جمع کن کمره رو. حتی نخواستم. اصلاً این برنامه اصلاً نشد. نه، ما نخواستم. جیغ شور نکن، اونو همسایه میشنوه. بل بشنوه. اینی کمره سیما اینجا جا کردی. دوستا، آرزو. خندم مونه. آرزو که استه دست خورده. سیکو به خدا. همین کار است که دو دیگه کار نبود، کمره مخفیه. خیر، خیر، پیش بیا. تو میشنوه. همسایه میشنوه. بل بشنوه، بل بشنوه. ای چه رقم شوخیه؟ سی کو، ما قرار بود اولی جارو کنم، تو خیر، ما آل مرو موشیم، معذرت می‌خوایم. اصلا نخواست. پس شو، جمع کن، قطع کو کمره را. نکو، نکو قطع، تو قطع نکو، تو تندر. قطع کو. نکو، نکو، نکو. نکو سیما، سیما، اصلا مو نرو، قطع نکو کمره را. تو اینجا بیش، تو را بگه که دوستا بشکنه. ما معذرت می‌خوایم، ببخشی، بسیار زیاد ببخشی، بخونه ببخشی. نکو، اعصابم را خراب کردی، نکو. ببخشی. ما چیز کش نیسو. قار نشو، ببخشی. آها. خیر، آو تابستان، گرمی. آو تابستان سیه. خود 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 چرا نشان نمیدی؟ ده کجا نشون نمیدی؟ ما فکر کردم خدای، همسایه هم ده بلیز ما چی والا؟ همسایه نمه، همسایه در چیز کار داره؟ کم شوخی دیگه، کمره مخفی دیگه، سوژه کم شد، کم ده بله تو. خیر، خیر، تو یک سلام ملام بدی ده دوستا، بس که قد دوستا سلام کلام کو که همسایه هوش منه بده. باز موگه یار دو جنگ افتیده ده سری. یعنی همسایه پالو هوش منه. این طرف. وا کرسیش لا رنگه شده، دو طرف سیل کنه. سیل نه دیگه، میاد شاید پشت کمره، پشت چیز خستاد شده. قار نش، ما معذرت می‌خوایم. این کارت رو نمو بخشم. ما پوزش می‌خوایم. نمو بخشم. به خاطر چیز خرید. سه دفعه معذرت می‌خوایم. فیکس تا پایم. سه دفعه معذرت می‌خوایم. معذرت می‌خوایم. آرزو جان، معذرت. معذرت می‌خوایم. معذرت می‌خوایم. خب، اینه. قبول کرد. سلام. یک سلام بیدی بچه. سلام بیدی نو. سلام که یاد کار نه. سلام دوستا، خوبین؟ بخیرین؟ امیدوارم که شما امی رقم حال روز سر شما نباشه. یک روز آخر قد ازی یوتیوب، قد ازی کمره مخفی ما کشته موشوم به نظریم. قلب مه استاد شد از تیلو که اول یک کمک ما فکر کردم خدا خبر شاید از منی درچه، ما منی درچه سینم که از منی درچه خدا خبر یا آو ما بله من دست کده. دویم دفعه که همی شراب آو ره شیو کده، همی قلب آدم استاد میشه، آو یخ ده یک گلی گسوا. خیر بشه، قدر یخ هم نیه، تابستان. یخ نیه، خو صحیح یخ نیه، ولی در کل کسته که صبح یخ نه، میال خنک شده. آره. تو یک دفعه آو ره ده بلیز ما شیو منی، از او بعد ما معذرت می‌خوایم، پوزش می‌خواهم. چیز، شاید اون ما مشکل داشته شه، کمره را از این طرف بگر. دوستا، به خاطر ازی که بال همسایه کم بد بسیلم کده، ما گفتم یک زمان نشنه اونا بگه که چون کمره را از این طرف گرفته دک. نمی‌فهمم ما چرا کمره روشن نکردم. کمرامین رنج ده نی دیوال استادن، نی بیخ نزو کلا. یعنی چی؟ ما سیل کردم. خب، به هر صورت شاید یک رقم یک نیرنگایی کده. خب عزیزا، به خاطر که اونا سیلم کرد، ما گفتم یک زمان سر از اونا بد نخوره، بگه که شما چرا مثلا کمره طرف خانه از مو گرفتین. خوبه دیگه، چون شرایط پاکستان هم یک ذره محدوده دیگه. به هر صورت گفتم آخر به خاطر انمیزی یوتیوب، به خاطر انمیزی کمره مخفی، یک روز در نظر ما قلب مه استاد میشه، انمینجی مومروم کشته میشم از دست سیما. او بچه، بلده یک گاو تو مار بل از ما اشتدی ما. نه، مار که حداقل پلاستیکی بود. خب پلاستیکی بود، ما خیال راستینی دادم، خود توش کردی، ما هم خواب دم خو برد. نه، یک دفعه ای کمی شراب ده بله ما شو کدی، نه، ما ده زود ترس خوردم. یک رقم ترس خوردم، یک رقم بیخی جیتکش خورده که یعنی مغزیم در کل. دیگه به هر صورت ببخشی، گپی نیه. مغزی آرزو ببخشی. انشالله ایره جبران می‌کنم با یک بسیار سوژه خیلی ناب و تاب بلدیت جبران مونم. خیر جان. دیگه دوستا، امیدوارم که ناراحت نباشین و خوش شما هم دشه. دیگه نمی‌فهمم بلدیز ما چون زیاد بی‌آبی هم کردم، یکم ما معذرت می‌خوایم که گفتم چی رقم ریشخندی ده تو همه چیز را. کمرامین رو بیچاره رو گفتم قطع کو، کمره قطع کو دیگه. به هر صورت تر کده مار خوب سیه، چون یخ هم، هوا یخ شده نه. آدم که این کالای آدم تر تایستو، مثلا هر قدر کالای آدم تر بوده، آدم قصه قصهش نبود، ولی اینال کسی که تر خوب یخ مونه آدم. خیر، گوش لاټی خال نکن، ویدیو خلاص نبر لود کن. خب. خب عزیزا، دیگه امروز سیل کدین ویدیو را تا همی قسمت چی که ما چیز کار کدم، آرزو را موش کدین که آرزو چیز گفت، اما اینجی بیخی سر پام آمد. اونه خودون چی موش کدین، اینجی در روی اولی موش کدین. کم مار بی‌آب کد، خو خیره، اتراد ره دیگه. بخشش باشه دیگه. نه، خواهش نم، مشکل نداره. امی تشره باور شو که من خیلی اعصابم خراب شد. خود روش نکدادم. ما خودم کی هستی این رقم شوخی به جای درقد از من؟ ما هم دیدک دم زو مفهومی ازو پیش زینه استیسم، هم تلگم الگم الگم باش. اگر همسایه باشه چیز کار کنی، اگر همسایه ما نه، اگر هر کس مو بود مگفتم رقم شوخی به جای نکن، قن از بال آو د بلیدم شومنی بی‌خبر. وقتی در حال که آدم اینجا مصروف جاروگدوی یا مصروف یگان کاره، خو واقعا چیه دیگه؟ ناانصافیه که مرخم آدم بلیدم هم شراب آو شو کنه. دیگه به هر صورت مگه آو روشناییه. آره. دیگه گل صبح ما بله آرزو آو شو کدم دیگه، امی تا پایان روز، تا آخر دیگه روشناییش بینگرنه. روشناییش بینگرنیم. امی امروز تا شاوره. آره دیگه. خب، از زیاد تشکر از اینکه همیشه حمایت منین موره دیگه. باز انشالله منتظر جواب ازی باشین. ما باز جواب ازیر میگرم دیگه، به هر نیرنگی که شده جواب ازیر میگرم دیگه. امیدوارم که ناراحت نشده شی. نه، ما ناراحت نشدم، تو ناراحت نشده شی. خیر، ناراحت. اول خیلی اعصابم خراب شده، خیلی قارم بلم دادک که ما دم دو تو، اگر نه ما قنجقس تو هیچ وقت نرخمی دیستک دیستک نکدم، نه دیگه. خیر دوستا. دیگه با این که مثلا ما داستانی قاریم نمایه، نه؟ هیچ وقت که خوب قار باش من میخندم، نمیفهم اونمو عادت از مشته، ولی بازم د بلیزی بیچاره کم دیستک دیستک کردم دیگه. به هر صورت تشکر عزیزا. دیگه این ویدیو از مو اینجا به پایان می‌رسه دیگه. منتظر ویدیوهای بعدی از مو باشین. لایک، سابسکرایب، کامنت یاد شم نره. در کامنت باز قد از ما شریک کنین، نظر خو ره هر کدام شم بگین که ما در سر جناب عالی چی رقم یک کمره مخفی بروم دیگه یا در کامنت اگه بگه باز ما شمو بگین، ولی او معلوم نیه که ما چی وقت در سر ازی مروم. بس اور ما خودیم مفهموم وقت چرا تایم چرا مشخص مونم، میره خبر نمیدیم، با خبر ننم دیگه. دیگه خوش باشین عزیزا، ما کلگی شم را یک رقم دوست دارم. آره عزیزا، دیگه تا پایان امروزی ویدیو نزمو که بودی جهان سپاس. دیگه شو روزی تمامی شم خوش، وقت شم خوش.